شرمند چاروکاں، ما اتکگاں خاران تر و تابا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، ما مروچی ادا قلات، تئی خاران قلات کہ بزاں ہمود ما ساڑی انت، او اے قلات نواب آزاد خان نوشروانی وتی جندے ذاتی جاگیر انت۔ او چونکہ شما گندگا ئے کہ پرشت و پروش شکار انت، او مئے گوما انو ہمراہداری کنگا ایں ہمائی یک وارثے، مزید گپاں ما چہ ہمائی گوش داریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شہ مچاں سر ما وتی مہمانانی شکریہ ادا کنیں کہ اے قدیمیں جاگہانی باز سرچ کنن، چے کنن کہ ہمیشہ میڈیا تا دیما کارن کہ سرکار ہمے چیز دا آگاہ بہ بی، ہمیشہ مرمت کنن۔ شما وت گندگا، شما وت ویڈیو کرتا، شما وت دیستگا، درا کپی کنڈی مطلب جوڑ ہیں، درا صاحبی سسٹم جوڑ نہ۔ مطلب اے قلات سردار آزاد خان بستہ، نوشروانی تاریخ ہیں۔ ادا یک ریاستے بوتا، یک اسٹیٹے بوتا۔ بلوچستان تا چار ریاست بوتگاں، ریاست خاران بوتا، ریاست قلات بوتا، ریاست لسبیلہ بوتا، ریاست مکران بوتا۔ جی ہاں۔ اے چار ریاست بوتگاں، ایش بلاہیں یک ریاستے بوتا، ایش باز چومنہا چی خبر نہیں بھائی، رقبہ حساب چنکا مطلب مزن ہے، بلے بلوچستان تا مطلب گوشگ بی ٹوئیں مطلب ضلع، اے ٹیما گوشن ضلع، ٹوئیں ضلع خاران ہے۔ رقبہ حسابا مچ مکران گرے، شادگرم گرے، رقبہ حسابا خاران باز مزن ہے۔ خاران، جی ہاں، بالکل۔ اور میں باز دل وشی بو کہ شما آتوں کہ ہمے جوڑیں چیزاں من دیما کارتے۔ اور ہر نیمگ ٹورسٹ کایاں، مطلب ڈنے کایاں، پاکستان کایاں، ڈن انگریز کایاں، لازم ایک قدیمی جاگہ چارنت، یہ مئے تاریخ ہیں، یہ مئے بلوچ ہیں تاریخ ہیں، مئے بلوچ ہمیشہ سرا باز چیا توجہ بزوراں، ہمیشہ سرا مرمت اشاں برابر کناں۔ اور سرکار ءَ ما باز دست بندی کرتا، سرکار ءَ ما گوشتا کہ قدیمی جاگہ ہیں یا مئے تاریخ ہیں، یہ ہمے قوم ءَ یا آدگہ بلوچاں مچاں قربانی داتا، یہ اسٹیٹ ءَ پدا گوں پاکستان ءَ یکے کرتا، نو ایشی باہرا باید ایشی مرمت جوان جن بہ بیت۔ پدا یک باقاعدہ ایشی یک پارک سسٹم جوڑ بہ بیت، پچو کہ میر عبدالکریم نوشروانی صاحب ءَ آ ایشی خاطرا کوشش کو کہ مشرا مطلب جو ٹائم ءَ جوڑ کنی، مرمت کنی، پدا سائیڈ ءَ پچو آبادی سسٹم جوڑ ہیں، پدا ادھر گس نزدیک ہیں آبادی ہیں، پدا ایشی وجہ چکن ناکام بو۔ نو نوابزادہ ریاض جان، نوابزادہ ریاض جان ہمائی کوشش کنگ ءَ، پدا جام صاحب ما دست بندی کنگ کہ آؤ ایشی ذرا قدیمی تاریخ خاطرا قلات جاگہ ایشی خاطرا توجہ بزوریں، ایشرا مرمت کنگ، شمئے باز مہربانی۔ اور دگہ جاگہ گوشت ہم شمارا ایشانی اشانہ دیں، تاریخ جاگہ چیزے ما فل آوڑ نہ زاناں کہ پچو کہ شما باز وقت سرے گا، نو چیزے مزنیں و ڈلتا و کنڈے مچو درا ریکاں میکاں شما گندے درا بار گتا۔ اے پچو چوکی بوتا، اے ڈبل منزلہ بوتا، کچا اے، ایشی مستری بوتگا، ایران بوتگا، ایشی مطلب ایش جنک بوتا، اے تقریباً 20 کلومیٹر چکا شہر ءِ کوچگ ءِ سائیڈا دور، ایشی ہشت ہمو جنگ بوتا، ایشی ہشتانا مطلب ہمانگو پاشنگ بوتا۔ بڈ آورتگ۔ ہاں، ایشی پہ بڈ آورتا، ایشی مطلب ہما مزوراں، ہما علاقہ ءِ مردم چو لائن بوتا، پہ مئی تقریباً ایشانی ہشت ءِ پٹی 2 پٹ ہیں۔ بلے، بلے، ہاں، بلے۔ مربع 2 پٹ ایوڑی، 2 پٹ آوڑی، مطلب مربع ٹوئیں بلے، بلے، اچھا، اے تو گپاں چہ دگہ تر جستی کناں۔ جی۔ یعنی چہ سرکار ابید ایزے تو مثلاً اے قلات وارث یا کہ تو مثلاً ایزے نوشروانی ہما تئی مثلاً ٹرائب کہ ہستیں بلوچانی توکا۔ جی۔ شما وت کہ مثلاً اشی باروا وت بنانے بارے ہما خاندانی سسٹم مطابق شما وت چیزی گامگیج زرتا اشی باروا کہ نا؟ ایشی وجہ گامگیج سرا میر عبدالکریم سر ایم پی ات، آئی مطلب ایشی تا باز گامگیج زو۔ بلے۔ بلے گپ ایش ایں پدا اے سائیڈ گورا آبادی آں چہ گس بستہ مخلوق ءَ۔ بلے۔ پدا آئی گو کہ ہما مطلب پارک ءِ حساب ءَ جوڑ بیت، ایشی مرمت ہم وڑ بیت، ایشی پدا ایشی رقبہ، ایشی جاگہ انچو کلا ٹو بیت نا، شی وجہ پدا ای انچو نٹ ہے تاں، شی پدا ایشی کینسل بو۔ نور ریاض جان صاحب ءَ، بلے۔ ہما وہ گوشتا، نوجوان گوشتا، آئی جندے میں کوشش بوتا کہ، بلے۔ ایشرا مطلب جوڑ کنگ بہ بیت، تنی دی مطلب آئی ہمیں جام، ہاں۔ صاحب ءَ مطلب ہمیں چیز گوشتا کہ میں ایشی قدر ما ایشرا من جوڑ کنیں، من سرکار نے فنڈ من مشتا اعلان کنیں، لیکن تنی دی فنڈ تنی سر نہ بوتا، تنی دی کار نہ بوتا۔ بلے اے سنگت ءَ ہمے گما ہمراہداری کت، تئی قلات ءِ نواب آزاد خان نوشروانی ءِ مثلاً نماسگاں چہ یک نماسگے ءِ وارث ءَ کہ آئی ءِ گپ جا و من سرپد کنگ لوٹاں گلیں چاروکاں کہ یک جاگہے ءَ کہ مثلاً ہما سسٹم اسٹیبلشمنٹ کہ جوڑ بی، وڑ وڑیں مردم ڈنے بباں یا کہ پاکستان ءِ توک ءَ بباں، کاہنت اودا مثلاً سیر تفریح واسطہ و جاگہ گیشتر رش کش بی۔ گورنمنٹ ءَ چہ ہمے دزبندی انت کہ اے وڑی جاگہانی سرا زیادہ چہ زیادہ ترجیح بدنت و اے وڑی جاگہاں جوڑ بکنت تاکہ اے وڑی جاگہ دائما سلامت و قائم بباں۔ منتوار۔ منی باتا نہ بوتے، منا پرچے نہ۔